شلونكم طلاب؟ ان شاء الله تكونوا بخير يا رب. طلعت الفيديو واشتركوا بالقناة وخليكم الفيديو حتى كل الاخبار والتوضيحات وكل شيء يوصلكم ان شاء الله ومع التوضيح. المهم طبعا اليوم كان امتحان الرياضيات للصف الثالث المتوسط لهذه السنة بتاريخ اليوم 24/5/2025، اللي هو الامتحان الوزاري، الامتحان النهائي. المهم طبعا المختصين بهذه المادة اللي هم الاساتذة المدرسين كذا، انه قالوا اساتذة الرياضيات انه الامتحان كان اليوم سهل، اي الاسئلة كانت سهلة، اي اساتذة الرياضيات يضعون ملاحظاتهم على الاسئلة الوزارية لامتحان اليوم للثالث المتوسط. حسب ما هم شافوا وقالوا غالبية الاسئلة من الفصول الاولى، بحيث يمكن للطالب جمع درجات الوصول للنجاح، ومتوقعة ومكررة لكنها من المنهج، وهي بين السهلة الى المتوسطة بحسب المختصين من المدرسين وكذا. مادة هذه الرياضيات، يعني مختصين مادة الرياضيات اليوم بعد الامتحان ضعوا بعض الملاحظات وقالوا ان الاسئلة هي سهلة، وقالوا جايبين الفصول الاولى، وقالوا انه الطالب حتى لو قارئ قليل او كذا، يعني مركز، يعني مثل ما تقول بداية المادة، حتى اذا ما ملحق يكمل المادة للنهاية فهو راح يجاوب، وان شاء الله النجاح للجميع. كل التوفيق لكم يا رب.